la première question elle est consacrée pour traiter avec la ressource numérique qui va être intégrée dans le premier module, dans le dernier module, réseau Internet, le module 4. Donc, le module 4 fait deux séquences, notion de réseau informatique et réseau Internet. Le volume horaire, c'est 14 heures. La séquence 1, notion de réseau informatique, contient 3 leçons. Notion de réseau informatique, la notion générale de réseau informatique, typologie de réseau, avantage d'un réseau. Et la deuxième séquence, réseau Internet, la définition de réseau Internet, la connexion, les types de connexion, les services web, email, chat pédagogique, l'avantage et l'inconvénient de l'Internet. Donc, la séquence, la compétence, l'apprenant doit être capable de développer la construction de ses connaissances en exploitant pertinemment les principaux services d'Internet. Donc, l'apprenant doit être capable de développer la construction de ses connaissances en exploitant pertinemment les principaux services d'Internet. Donc, les instructions officielles. Donc, le module 4, donc la compétence et les capacités visées. Donc, l'apprenant doit être capable de développer l'instruction de ses connaissances, personnellement, les principaux services d'Internet, savoir associer notion de réseau informatique, définition, protocole, adresse, typologie de réseau, LAN, MAN, WAN, ambition non notoire, l'avantage et inconvénient d'un réseau, présentation, connaissance, service web, email, chat pédagogique, avantage et inconvénient d'Internet, aspect éthique. Donc, هذا هو بالنسبة يعني la compétence visée, le savoir associé بالنسبة لهذا le module 4. Donc, la question énumérer les principaux services que cette ressource devrait assurer pour l'apprenant et l'enseignant. Donc, la ressource numérique destinée à être intégrée dans les activités d'enseignement-apprentissage dans le module réseau Internet. Donc, la question, c'est une ressource à intégrer dans le module CAM. Donc, ils n'ont pas spécifié la séquence. Par exemple, il y a la notion de réseau, bien juste dire l'Internet, avantages et inconvénients. Sans parler de la totalité, il y a les séquences et les savoir-faire. On peut traiter le module 4. Donc, d'abord, à votre avis, quels sont les principaux services que cette ressource devrait assurer pour l'apprenant et l'enseignant? Donc, peut-être un tableau pour faciliter un tableau. D'après le tableau, ربما نعطيو les principaux services بالنسبة le côté enseignant et le côté apprenant. Donc, نشوفوا pour l'apprenant et pour l'enseignant. Voilà donc les services, les principaux services que cette ressource devrait, les services de la ressource pour l'enseignant et l'apprenant. Donc, vos propositions في chat. نرجع لكم le partage باش هكا تشوفوا شنو ce qu'on est en train de faire d'abord. Donc, on a service de la ressource numérique. Donc, c'est une ressource numérique. Donc, la ressource numérique, on a صراحة ouverte, يعني pas déterminé le type de la ressource numérique. Vidéo, image, يعني هنا ressource numérique, ولكن هنا غالبا la ressource numérique il faut assurer avec l'aspect ديال l'interactivité entre يعني la ressource مع داك l'utilisateur, يعني داك l'apprenant تكون واحد l'interactivité pour évaluer les connaissances acquises في هذا le module هذا le réseau 4. يعني لما كانت la ressource numérique n'assure pas هاد l'interactivité, donc غادي تكون شويه ما غاديش تقوم بالدور ديالها. دونك حنا supposons بان هاد la ressource numérique يعني c'est une animation ولا شي حاجه بحال هكا. دونك باش نوحدوا يعني
الفكرة باش هكا تكون حتى لي بروبوزيسيون غادي يكونوا كثار. دونك إلا درنا اون ريسورس نيميريك مثلا بريزونطاسيون باوربوينت عاوتاني غادي يكونوا دوطر سيرفيس لي سيرفيس ديال هاد لا ريسورس. دونك الفو تو دابور مزيان أستاذ أمين صرتي هاد الإشكال هذا. يعني لا ريسورس نيميريك المقترحات ديالكم بالنسبة لأون ريسورس نيميريك بريزونطاسيون باوربوينت قالت لنا أستاذة. d'autres propositions بالنسبة لا ريسورس نيميريك. دونك utiliser هذاك l'onglet ديال الشات راه عندكم لا possibilité pour écrire les propositions ديالكم. sinon activez le micro. Animation flash, vidéo didacticielle, animation flash, vidéo, image. Donc image غادي vous êtes membre d'une communauté de rédaction de spécifications pédagogiques pour la conception d'une ressource numérique destinée à intégrer, voilà, une ressource numérique destinée à intégrer dans les activités d'enseignement-apprentissage de module 4. Il y a une ressource numérique destinée à intégrer dans le module. Donc, il y a image, oui, image, les images sont des ressources numériques. Exercice interactif, animation flash, côté l'élève, motivation des apprenants, susciter l'intérêt des apprenants. Donc, on a proposé la ressource numérique qui va être intégrée dans le module. Donc, on a la ressource, le type de la ressource, من contexte on peut intégrer la ressource. D'abord, on est en train d'abord juste de déterminer quelques types de la ressource des propositions. عاد من بعد نشوفوا اش من une partie de leçon pour laquelle on peut intégrer de la ressource باش سهل علينا نحددوا les services principaux qui devraient être assurés pour l'apprenant ainsi pour l'enseignant. Donc إلا خلينا هكا هاد السؤال فاغ غادي يجي ربما صعيب باش انك تحدد l'utilité ou bien les services assurés de la ressource pour l'apprenant et l'enseignant. D'abord, on est en train juste de déterminer quelques types des ressources numériques. Donc, présentation PowerPoint, didacticiel, animation flash, vidéo, image, exercice. Donc, ce sont des ressources numériques. Dans quel contexte on peut intégrer de la ressource? Page ديال الترجيات التربوية في الواتساب. اوكي واخا انا نصيفط لكم هاد لو تابلو اللي فيه الموديل 4. انا نصيفط لكم دابا في لي جروب كاملين. ابليكاسيون وي ابليكاسيون حتى هي اون بو ابليكاسيون donc didacticiel animation flash c'est une application intégrer cette ressource dans une situation d'apprentissage. Donc واش ممكن نعتبروه واحد سيت ويب ressource numérique. Dans la phase de motivation, la phase de construction, généralisation, la phase d'évaluation. Voilà, on peut intégrer le contexte. لكن phase d'intégration de la ressource. Donc on peut l'intégrer soit كما قال لنا السر دوان phase de motivation, tableau blanc interactif. Tableau blanc interactif, le TBE c'est l'outil, c'est pas la ressource, c'est un outil. Outil didactique. C'est pas une ressource. Le tableau blanc, c'est pas une ressource. Donc c'est un outil, le tableau. Plateforme numérique. Donc on a la phase de motivation, la phase de construction, donc la phase de motivation, la phase de découverte
la phase de construction, généralisation, phase d'évaluation. Donc, à demain, normalement, construction. هاد les parties ديال la fiche pédagogique ديال l'enseignant. Donc, il a une phase اللي غادي نستعمل فيها هاد la ressource pour faciliter هاد tutoriel. Oui, tutoriel aussi. tutoriel راه يقدر يكون فيديو. Très bien. Donc, plateforme numérique, mise en situation, entraînement, transfert et évaluation. Donc, c'est Fakir Mohamed, on a d'autres parties, mais très bien les mêmes. La phase de motivation, la phase de découverte, la phase de construction, la phase d'évaluation, mise en situation, il y a la phase de motivation, la phase de découverte, l'entraînement, la phase de construction de savoir, la généralisation, la phase de transfert, évaluation, c'est la phase d'évaluation. Et donc, avec les parties, c'est très bien, on a les mêmes parties. Donc, on a d'abord حددنا la ressource, حددنا les phases d'intégration de la ressource. D'abord, les principaux services. Donc, شنو الإضافة ديال هاد la ressource pour l'apprenant et pour l'enseignant. Est-ce qu'il parle des services de la ressource d'une manière générale ou bien les services qui ont rapport avec le module 4? Non, services qui ont rapport avec le module 4. Donc, une ressource numérique destinée à être intégrée dans les activités d'enseignement-apprentissage de modules réseau Internet. Oui. فكرة مزيانة شكرا. ممكن نديرو لي فاز. فوالا. هكا ياك أستاذ. كدابا مزيان. Oui, c'est ça. Phase de construction, motivation. Ok, voilà, très bien. Donc d'abord, الفكرة أستاذة مزيانة. هكا تسهل علينا حتى حنا الكونيكشن منظم أكثر واضح. Donc هنا بالنسبة لا phase simuler les savoirs propres au module. أنا راه صيفط لكم هذاك لو طابلو في الجروب واتساب. جروب واتساب راه صيفط لكم لو طابلو. دونك essayez d'utiliser هذاك لو طابلو باش نوصلكم ياك la compétence et les savoirs associés بالنسبة لهاد la compétence. Pour l'enseignant, simuler les topologies réseau, simuler les savoirs propres au module. صوت واضح très bien. Donc هذا هو proposition ديال الأستاذة باش pour faciliter هاد. Donc l'apprenant et l'enseignant. Donc بالنسبة l'enseignant بالنسبة l'apprenant. Donc énumérer les principaux services que cette ressource devrait assurer pour l'apprenant et l'enseignant. Assurer la motivation des apprenants et leur intégration dans la construction des savoirs. Donc, c'est pour l'enseignant. Donc, j'attends vos propositions au chat. لكن شي واحد راه في يديه نشوف. أستاذ رجاء تفضلي. ما يمكنش أنك ديفلوبي واحد لو طابلون كي تريت يعني داك لو سيرفيس ديال لا ريسورس في كاع لي يعني لي زاكس ديال لا سيونس. ما يمكنش. دونك اون ريسورس كي تيتر انتيغري في واحد لي زاكتيفيتي انتيغري دون لي زاكتيفيتي انسينمون ابرونتيساج دو موديل ريزو. تختار مثلا واحد لا بارتي د لوسون اللي غادي دير فيها واحد لا ريسورس. سا ديبون على حساب الاستاذ شنو غادي فين يعني لو كونتكست فين غادي يستعمل لا ريسورس لانتيغراسيون ديال هذاك لوتيس. متفق معك أستاذ. هو راه ما يمكنش حنا درنا هكا ربما باش لأننا مثلا كل أستاذ يعطينا مقترح راه غادي نساليو. سينو راه ما غاديش نساليو. Pour les enseignants, faciliter les tâches, favoriser l'accès à l'information, encourager l'innovation, enrichir son enseignement.
دابا أنا صراحة تيبان لي لي بروبوزيسيون بالنسبة للأساتذة اللي تيعطيو تيبانوا لي أنا جينيرال بالنسبة لا ressource numérique. مثلًا فاش غادي نقرا assurer la motivation des apprenants et leur intégration dans la construction des savoirs. دونك هادي شي utilité ديال n'importe quelle ressource يعني في n'importe quel module. Donc il faut attacher يعني les propositions مع les activités enseignement apprentissage بالنسبة لهاد لو موديل هذا. يعني ما تكونش لا ريبونس هكا ouverte بزاف. Pour les enseignants, faciliter les tâches, favoriser l'accès à l'information, encourager l'innovation et le perfectionnement professionnel permettant l'accès à des informations importantes et mises à jour. Enrichir son enseignement. Une ressource ne peut couvrir qu'une partie du chapitre. Par exemple, une vidéo pédagogique qui illustre le fonctionnement de chaque topologie. Voilà. ممكن. أنا صراحة تاخدم une ressource اللي فيها كلشي. تخدمها بواحد لوتي سميتو اوبال سيناري، يعني فيها كل شيء، يعني فيها لا فيديو، فيها لا فيديو لا انتيغري في ديك لا ريسورس اصلا جلوبال. كاين حتى هكا مزيان. دونك الا اختارينا اون بارتي pour les apprenants illustrer le fonctionnement de chaque topologie pour l'apprenant, motiver et capter leur attention, aider à trouver énormément d'informations en peu de temps, promouvoir l'apprentissage des compétences technologiques, améliorer l'amélioration. Pouvez-vous répéter le nom? Opal Scenario. Opal Scenario. Un seul objectif, normalement, oui. Une ressource doit servir un seul objectif, oui. Simuler les différentes formes, typologies de réseau. Simuler les différentes formes, typologies de réseau. أنا نحاول نقاد هاد لي بروبوزيسيون ديالكم في لو طابلو. دونك سيمولي وكنحاول نقاد هاد لي بروبوزيسيون ديال السيدة في لو طابلو باش هكا نصراو شي. دونك assurer la motivation des apprenants et leur intégration dans la construction du savoir. هادي غادي نديروها enseigner كالسردوان. دونك هنا عندنا pour les enseignants, faciliter les tâches, favoriser l'accès à l'information. C'est Slami Hicham. Très bien. Donc, enrichir son enseignement. Enrichir son enseignement. Enrichir pour l'apprenant, pour l'enseignant Serdouane. Enrichir son enseignement. Donc, c'est pour. Donc, comme une ressource ne peut couvrir qu'une partie du chapitre, oui. Une ressource ne peut couvrir, oui. أصلاً واخا تكون واحد la ressource globale اللي جامعة من la partie de motivation, من la phase de motivation حتى la phase d'évaluation، أصلاً تتانتيغري une partie في la ressource، واخا تكون هي global جامعة كلشي. بحال مثلا ديداكتيسيال فيه un menu وفيه كلشي de A à Z، يعني راه واخا هكاك راه تتانتيغري juste une partie ديال la ressource في. Par exemple, une vidéo pédagogique qui illustre le fonctionnement de chaque topologie. Pour les apprenants, motiver et capter leur attention, aider à trouver énormément de. Voilà, donc motiver l'apprenant. Donc on a l'utilité de la ressource numérique, laquelle il faut attacher des réponses en général. Pouvez-vous répéter le nom aussi? Une ressource doit servir un seul objectif normalement, oui. Une ressource doit servir un seul objectif normalement, oui. Sans phrase comme la ressource globale, une ressource doit servir un seul objectif normalement. Donc, on a Serdouane simuler les différentes formes, typologies, réseau, oui. Donc, on a simulé les différentes formes, typologies, réseau et topologie.
pour les apprenants, mener les apprenants à découvrir la notion de raison d'une manière générale. Oui, mener les apprenants à découvrir d'une manière générale. Très bien, donc, d'autres propositions. On a spécifié l'objectif. Oui, pour l'enseignant, modifier sa pratique enseignante. Modifier sa pratique enseignante. Donc, on va dire améliorer. Enseignante. Très bien. Donc, on a deux autres. Faciliter la compréhension de la communication au sein d'un réseau. Faciliter la... C'est un service pour l'entraînement. Très bien. Donc, ça fera... Intégrer l'ITIS au service d'apprentissage général. Appréhender la notion de réseau informatique général. Service pour enseignants, faciliter l'acte d'enseignement, éviter la répétition et la redondance. Ok. Donc, c'est la général normal. Donc, on va dire répétition et la redondance. Ok, donc aider les apprenants à différencier entre les typologies de réseau. Oui, service pour l'enseignant, faciliter l'acte, donc aider l'apprenant à différencier entre, à distinguer entre les typologies de réseau. Apprenons à distinguer les différents types de réseaux informatiques, oui. Enseignant, aider l'enseignant dans la phase de la généralisation du savoir en ce qui concerne les types de réseaux LAN, MAN, WAN, et c'est en représentant une vidéo qui a assumé ses missions. Pour l'enseignant, présenter les sens du flux des informations dans un réseau. Le réseau Internet, le module. Oui. Donc, généralisation, aider l'enseignant. Aider l'enseignant. Donc, aider l'enseignant. Pour l'enseignant, représenter la clarté et la lisibilité des notions de base de réseau informatique. Donc, pour l'enseignant, représenter le sens du flux des informations dans un réseau. Représenter le sens du flux des informations dans un réseau. C'est de la clarté, la lisibilité, illustrer les fonctionnements de la machine centrale. Clarité, la lisibilité, schématiser la communication dans un réseau. Oui, schématiser la communication, il y a d'illustrer ou bien représenter, illustrer avec le flux d'informations, bien schématiser la communication. ربما نكتفي بهذا القدر هذا ونحيدوا هاد لي فاز في نظركم. نحيدوا هاد لي فاز نحيدوهم انا نخليوهم. دونك غادي نحيدوهم باش ما نديروش واحد لومبيغويتي هنايا، باش نعرفوا بان راه الرصوص اصلا واخا تكون جلوبال راه نستعملها في اون بارتي دو لوسون مكنش نسميها. دونك هاد لي فاز غادي نديرو لهم غير فوالا. دونك حنا جبنا 4 نقط، خليو لهم شويه. تبارك الله عليكم. اذا هنايا دونك قلنا سيرفيس دو لا ريسورس نيميريك. دونك هنا كيلكو بروبوزيسيون بالنسبه لا ريسورس. هذاك اوبال سيناري بحال نقولوا تيخدم تكون عنده اون انتيغراسيون ويب موديل ويب، كاين تيخدم اوفلاين. اوبال سيناري نديرو هنا بين قوسين شي. Donc, phase d'intégration de la ressource. Donc, on a les phases,
ميمكنناش اننا نحيطوا يعني بجميع لا غوسورس لوتيليتي ديالها. ضروري ان اون غوسورس خصك تختار ديال دافونس يعني في اش من بارتي دو لوسون اللي غادي تخدم بهاد لا غوسورس. ديتيرميني دابور لو تيب دو لا غوسورس باش هكا تتسهل يعني لوتو فورماسيون لوتو ايفالياسيون دو l'apprenant. Oui, c'est l'attention de l'apprenant à travers l'interactivité et la diversité. Oui, كاين سي رشيد المسألة مهمة ديال لوتو فورماسيون مع يعني الانتيغراسيون ديال هاد لوتيس هاد لا غوسورس راه عندها واحد لوتيليتي بالنسبة لا كونسونطراسيون بالنسبة لابرونون. دونك كونسونطراسيون هنايا لوتو فورماسيون. وي هنا لوتو فورماسيون مهمة حتى هي إلا كانت شي غوسورس نيميريك كاسيغ هاديك لانتيراكتيفيتي دونك راها سي سورس دوتو فورماسيون. Très bien. Donc, pour l'apprenant, s'auto-évaluer des exercices interactifs, la réduction de l'intervention de l'enseignant à un facilitateur. Oui, réduction. Service. Donc, c'est un facilitateur, animateur, facilitateur. Très bien. Donc, ربما شي بركة اكتفيوا بهذا القدر. Donc, ربما صافي هاد la question est واضحة. Donc, on a une ressource numérique de les propositions. Il faut tout d'abord spécifier, déterminer la partie de la ressource. Une ressource doit servir un seul objectif normalement, oui. Une ressource globale, مثلا site web offline fait plusieurs onglets, etc. Cela a un seul onglet. Donc, l'onglet peut confier une image, une vidéo, etc. ولكن la phase اللي غادي تستعمل فيها تقدر تستعملها في لا فاز دو موتيفاسيون لا فاز دو ديكوفيرت لا فاز كونستركسيون لا جينيراليزاسيون لا فاز ديفالياسيون. دونك الفو ديتيرميني لا ريسورس هكا بينك وبين راسك لا ريسورس لوبجيكتيف اللي غادي توظف فيه داك لا ريسورس لو موديل راه باين تخص تحدد ليه لوبجيكتيف مع بارتي دو لوسون مع لا فاز اش من فاز باش هكا تتسهل العمليه ديال ان نحددوا يعني لي برينسيبو سيرفيس بالنسبة لابرونون وبالنسبة كذلك لونسينيون. دونك تري بيان. دونك أنا غادي نشوفو إلا كاين شي أسئلة أخرين في الشات. أوكي دونك ما كاينش شي إضافة أخرى. آخر إضافة هي ديال السي رشيد. نشوفو السي خلفي عنده ياخد الكلمة. تفضل السي خلفي. السلام عليكم. مرحبا. تبارك الله عليكم الله يعطيك الصحة على هذا العرض هذا ديالك. عندي أنا الواحد الملاحظة ساعدنا اللي خص الإخوان ينتبهوا لها. راه كاين فرق ما بين لا ريسورس نيميريك اللي غادي نوظفو في لو بروسيسوس دونسينيومون ابرونتيساج افيك لي زابرونون اون كلاس، وكاين فرق ما بين أنا زعما سبيسياليست في لا ماتيير بغيت نوجه توجيهات باش يتدار واحد الريسورس نيميريك لصحاب الترون كومان. هاد الحوايج خصنا نميزو بيناتهم. راه داك لا ريسورس اللي غنخدمو عليه حنا راه بغينا باش يبقى فالابل ويكون ديسپونيبل، يكون على بورتي ديال لي زيليف. بمعنى راه ماشي بالضروره راهم معاك انت في القسم، بمعنى انت راك باغي تسهر على واحد الريسورس نيميريك لا كوميتي. وي لا كوميتي. وي ممبر دو كوميتي يكون على بورتي دوك ماشي بالضروره تلامدك، يكون يخدم ترون كومان ويخدمهم في ديك لا كومبيتونس ديال ريزو اي انترنيت. اذا انت الا صوبت هاد الريسورس شنو هما الامتيازات ولا لي زافونتاج اللي غادي يعطيهم الاستاذ كاستاذ، وشنو هما الخدمات اللي غادي يقدمهم لابرونو. بمعنى انا حيت نبغي نجاوب على هذا السؤال او دي هاد لا ريسورس شنو غادي يقدم الاستاذ كوم فالور اجوتي في لا ميثود دونسينيومون ديالو في لا بيداغوجي، يعني غادي يستعملو كوم واحد الفاريابل ديداكتيك، غادي ينوع به لي زوتي ديداكتيك ديالو، غادي يدير لانتيغراسيون ديال لا تكنولوجي دو لانفورماسيون اي دو لا كومونيكاسيون. اي بوغ لابرونون عاوتاني غادي يخلي لابرونو يتعلم على حساب لو دوغري ولا لو ريتم دابرونتيساج ديالو. مثلا انا الدماغ ديالي ثقيل غادي نمشي للدار
غادي نخدم داك الريسورس نيميريك، انا نبقى نعاود داك الدرس حتى 10 د المرات، يعني غادي يعطيني واحد الفرصه باش نتعلم على حساب الريتم ديالي. هذه لا فالور اجوتي ديال داك الريسورس اللي انا كابرونو. غادي مثلا يخليني ندير واحد لوطو فورماسيون. يعني هذا هما، انا هكا كيبان لي لي ريبونس يمشيو في هذا لو سونس. وشكرا، تبارك الله عليكم. شكرا. هو صحيح صحيح، هو هذه المسألة اللي صرتي السي خلفي مشكور. يعني vous êtes membre de la comité de rédaction d'une spécification pédagogique pour la conception des ressources. يعني هنا المسألة اللي قلتي يعني بحال غادي نتيرو يعني هذيك la valeur ajoutée بالنسبة ديال une ressource numérique quelconque في le module réseau internet pour l'apprenant et l'enseignant. شوف هادشي اللي قلتي السي خلفي مشكور. غير حاول دير لنا واحد لا ريفورميلاسيون ديال هاد الانترفونسيون ديالك سو فورم دو تكست باش نديرو لا كوبي ولا لا. ونخليو الاخوان يتفاعلوا باش الا بان لهم شي واحد يعاود يعبر عليها بطريقه اخرى احسن. مرحبا واخ. الا كاين شي مداخله اخرى ناخذوا الفكره اللي قلتي السي خلفي راه واضحه. اوكي فو ميو كان لونغ ديسكور. وي un bon croquis vaut mieux qu'un long discours. Oui, une démonstration mieux qu'une longue explication. Une démonstration mieux qu'une longue explication. Un bon croquis vaut mieux qu'un long discours. Donc, il y a d'autres propositions بالنسبة لهاد la question هادي. Donc, كما شرحتي السي خلفي فلا كيسيون يعني راه انت membre في la comité de rédaction des spécifications pédagogiques de la conception des ressources numériques. يعني كاين la valeur ajoutée ديال واحد la ressource numérique في le module réseau internet pour l'apprenant et pour l'enseignant. On a des propositions là شاملين enrichir son enseignement, motiver, capter leur attention, aider à trouver énormément. يعني بحال سنعطيو هنا les avantages ديال une ressource numérique pour l'apprenant et pour l'enseignant. Assurer une qualité d'apprentissage. Assurer la qualité d'apprentissage, oui. Assurer la qualité d'apprentissage. En général, pour l'enseignant, c'est Rachid intégrer les savoirs et les savoir-faire dans une petite ressource. Intégrer les savoirs et les savoir-faire dans une petite ressource. L'apprenant, en utilisant cette ressource, apprend selon son rythme d'apprentissage. Oui. En utilisant cette ressource, apprend selon son rythme d'apprentissage. شكرا. سادرا formuler هاد l'intervention ديال السي خلفي. L'apprenant donc l'apprenant son rythme d'apprentissage. Très bien. Donc بالنسبة للأستاذ favorise l'auto-formation chez les apprenants selon le rythme d'apprentissage. Lui favorise intégrer, assurer la continuité pédagogique pour l'apprenant, intégrer, c'est Rachid, intégrer quoi? Donc assurer la continuité pédagogique pour l'apprenant. Assurer la continuité pédagogique pour l'apprenant. Très bien. ربما cette ressource. اكتفي بهذا القدر هذا. الا كان شي انترفونسيون اخرى فوكال دونك مرحبا، ما كاينش ندوزو. هما هاد الجدول هذا راه شامل كاع لي كومباس. لا ندوزو، عطيوني واحد الفيدباك باش ندوزو. personnaliser les apprentissages selon le profil niveau des apprenants. personnaliser pédagogique pour l'apprenant. personnaliser les apprentissages selon le profil, le niveau des apprenants. Là, زعما la pédagogie différenciée. Personnalisée, donc fournir aux apprenants une deuxième occasion pour que chacun apprend à sa manière et selon son rythme. Amor.
أمر ولا أمر؟ سي رشيد مرحبا. أمر. Donc, personnaliser les apprentissages selon le profil et le niveau des apprenants. يعني أنا دائما راه نهضروا في le même contexte ديال يعني OK. Donner une deuxième chance, donc apprendre selon le rythme de l'apprentissage rythmique على حسب الإيقاع ديال المتعلم. إذا نكتفي بهذا القدر هذا وندوزو للسؤال الثاني لأن الوقت يداهمنا، وحبذا أننا نسالي إن شاء الله في هذا الوقت اللي بقى. إذا لا كيسيون 1 هي هذا الشيء. Donc vous êtes membre d'un comité de rédaction de spécification pédagogique. Donc هنا راه كيما شرح سي خلفي مشكور التوضيح هذا، راك ممبر يعني ماشي ان انسينيون، ولكن انت اصلا ممبر في ديك لا كوميتي. اصلا كاين هذاك المركز الوطني للتجريب والتجديد. دونك هذاك المركز هو اصلا يدير لا برودكسيون ديال لي ريسورس نيميريك اللي كاينين في هذاك الدي في دي ديال جينيك. هذاك هو داك المركز هو اللي تيدير هاد لا كونسيبسيون اي لا برودكسيون ديال لا ريسورس نيميريك. دونك انت دابا ممبر ديال هذيك لا كوميتي. دونك هما لا فالور اجوتي ديال لا ريسورس بالنسبه لينا حنايا هي هذه بالنسبه لا توتاليتي ديال لو موديل. دونك في الوقت رحنا اننا نديرو سبيسيفيكاسيون بالنسبه لكل فاز، ولكن اصلا حنا غادي نخدموا يعني نجاوبوا دي ريبونس اللي هما جينيرو بالنسبه لهاد لا كيسيون كي لا فالور اجوتي ديال هاد لا ريسورس بالنسبه لو موديل 4. دونك اون باس لا دوزيام كيسيون حتى هي فيها بزاف. لا دوزيام كيسيون راه خدينا منها واحد شويه مع لا سيتوياسيون اللي طرح السي رضوان في الصباح لافيكتاسيون. غادي تختلف لينا شويه، غادي نحتاجوها دابا. إذن pour illustrer la notion d'affectation au niveau du tronc commun, un enseignant a adopté la démarche suivante. Donc la démarche suivante, il s'est servi deux verbes A et B. Le verbe A contient de l'eau, le verbe B est vide. Donc il a demandé aux apprenants de considérer les verbes comme étant des variables et le contenu des verbes comme leur valeur. Il a versé deux verbes A dans le verbe B. Il a expliqué en faisant une analogie entre les variables et les verbes que l'opération qu'il vient d'effectuer entre les verbes s'appelle une affectation lorsqu'il s'agit des variables. Analysez la pertinence de cette démarche. Donc, soit utiliser l'option lever la main, soit utiliser le chat. Donc, comme مرحبا سي. اوكي دونك نعطي الكلمه لسي الطويل. تفضل السي. السلام عليكم. عليكم السلام. تفضل السي. الاخت رجاء، راه هذا المثال واخا يكون لو فير بي فيد راه خاطئ. علاش؟ لان لورسكون فيرس لو كونتوني ديال ا في بي ا devient vide, alors que lorsqu'on affecte le contenu d'une variable dans une autre variable, la variable initiale ما تتبقاش خاويه، تتبقى فيها لا فالور et se duplique. alors que هنا غادي نعطيو للدري واحد التمثل خاطئ على لا فاريابل او ديبار. حنا وغادي يكون هذا ان اوبستاكل ديداكتيك. الاستاذ هو اللي عطاه ليه باش غدا ملي غادي تقول ليه اكس اون افيكت اكس ا ايكغيك، ومن بعد غتقول ليه مثلا في بي نديرو اكس بلس ا، غايقول لك اكس خاويه، الور كو اكس ما خاوياش، تبقى فيها لا فالور. دونك هاد ليكزومبل ا ايفيتي هاد ليكزومبل هذا. شكرا السي. انا داخل بالسي محمد يصحابني السي صحابني شي استاذ السي رضوان هذا. دونك انا تنحاول ندير هذاك كوبي كولي بالنسبه لي بروبوزيسيون ديالكم عندكم هنا في الشات هكا باش يبقى. دونك ربما donc analyser la pertinence de cette démarche, poser aux apprenants des obstacles. Donc la démarche pose aux apprenants des obstacles didactiques.
la pertinence de la démarche adoptée par l'enseignant, les points forts, exemple tiré du vécu des apprenants, les points faibles, elle a étudié un seul cas, on suppose que B n'est pas vide. Même si هذيك كما قال السير دوان واخا هكاك لو فيغ واخا تتخوي في كاس اخر تيخصو يبقى محافظ على لو كونتوني ديالو لان لا فاريابل واخا تكون لافيكتاسيون كاع سا فالور. دونك هنا هاد لا étudié un seul cas اصلا حتى داك لو كا ما حل واش كاين. Donc la démarche utilisée pose des conflits cognitifs puisque si on affecte le contenu du verbe A vers le verbe B, le verbe A sera libéré, chose qui est incorrecte. Mais s'il y a le problème que si les deux verbes A et B sont remplis au début et on veut faire une affectation de A à B, alors là on ne risque pas d'écraser le contenu du B. Donc le choix, كلشي دابا متفق بأن هذا le choix n'est pas convenable بالنسبة لهاد la situation هادي. Moi j'utilise cet exemple des verbes juste pour aborder les caractéristiques d'une variable, le nom, la valeur et le type. Oui, peut-être. Donc c'est Yahya قال لك تستعمل هذا المثال هذا فقط باش pour déterminer les valeurs les caractéristiques d'une variable, le nom, la valeur et le type. Donc, quel serait l'impact d'une telle démarche sur la qualité des apprentissages de ces apprenants? Donc, ربما راه جاوبنا عندي دونك هذاك لو conflit cognitif, un obstacle didactique. Donc هادوما parmi يعني les causes ديال le mauvais choix ديال شي démarche sur la qualité des apprentissages de ces apprenants. Donc هادوما proposition تفضل نتبعهم هما donc obstacle didactique. Donc quel serait l'impact d'une telle démarche sur la qualité? Donc عندكم la possibilité d'intervenir هكا vocalement ولا بشات اللي بغيتو على حساب الاستطاعة ديال كل واحد. Donc obstacle didactique, conflit cognitif, la qualité des apprentissages. دونك كما قال السير دوان راه تقدر تخلق مشكل يعني ولكن كما شرحوا يعني راه لا بليبار ديال الاساتذه راه سواء اللي قراونا سواء اللي حنا خديناها يعني هكا ولكن من بعد راه الانسان تيكتشف بان داك راه ماشي سي با ان شوا يعني كي فا سيرفير هاد لا نوسيون هادي. دونك كي سوري لامباكت Voilà, donc elle sait proposer une autre alternative permettant d'atteindre l'objectif ci-dessus. Donc, quel serait l'impact d'une telle démarche sur la qualité des apprentissages? Donc, obstacle didactique, conflit cognitif. Donc, بالنسبة لهذا السؤال هذا, l'impact problème chez les apprenants lors de l'évaluation. Oui, peut-être au moment de l'évaluation يكون مشكل ولكن وصراحة فاش تخدم داك لي زوتي تخدم ان اوتي يعني داك اللوجيسيال ديكزيكسيون ديال هذاك لي لونغاج يعني الالغوريثم فيه سهل شويه هاد لا كومبريهنسيون ديال هاد الامور هادي شي لي زابرونون لوغ دو ليفالياسيون. كاين واحد الجواب ديال سي محمد امين. Donc, une fois on arrive à une notion qui exige un peu d'abstraction et d'imagination, ça pose du problème car les apprenants ne sont pas familiarisés avec l'abstraction et l'imagination. Oui, c'est vrai. Donc, هنا فاش تبقى نهضروا يعني تيفهموش هكا ولكن فاش تكون ديك لا ديمونستراسيون تسهل عليهم صراحة الشرح ديال لا نوسيون. Donc, quel serait l'impact d'une telle démarche sur la qualité des apprentissages? Donc, obstacle didactique, conflit cognitif, problème chez l'apprenant lors de l'évaluation. بالنسبة حتى بالنسبة للمتعلم يعني راه داك لا نوسيون تقدر يكون فيها يعني واحد
la compréhension de la notion ما توصلش كما ينبغي. Acquérir aux élèves une mauvaise représentation, voilà, donc avec la représentation, acquérir aux élèves une mauvaise représentation, قال لنا الناس سي رضوان داك التمثل غادي يبقى غيتحيد حتى اصلا توصل لهذا لو نيفو هذا. حنا راه وصلنا لهذا لو نيفو عاد عرفنا بان راه فوالا دونك هذاك لو شوا ديال اللي كان تعطيونا اس اس راه ما راه فيه واحد لومبيغويتي، فيه واحد مشكل. La démarche doit une idée fausse sur la notion de l'affectation suppose que l'autre variable est toujours vide. Oui, la démarche sera خالطة. Fausse représentation entraîner un flou conceptuel chez l'apprenant. Oui. La représentation هي أصلاً هي ذاك المفهوم الخطأ. Un flou واقيلا بغيتي تقول un flou conceptuel chez l'apprenant. Flou conceptuel chez l'apprenant. ربما هذا الشيء هذا و d'autres propositions راه ممكن أننا نضيفهم هنا بالنسبة لديك. دونك المهم هو أن يعني هذا مثال غادي يخلق واحد لا ريبريزونطاسيون لوبستاكل ديداكتيك بالنسبة لي بروشين يعني اكس ديال الالغوريثميك. دونك هذاك l'usage ديال l'instruction d'affectation ماشي يكون لو بون usage. حتى بالنسبة يعني في دي زيكزيرسيس مثلا كون دوموند à l'apprenant de donner مثلا le résultat final ديال واحد un ensemble des instructions d'affectation يقدر يعطينا خطأ. donc problème chez l'apprenant lors de l'évaluation. Acquérir les élèves une mauvaise représentation, entraîner un flou conceptuel chez les apprenants. إذن ربما هذا الشيء هذا راه كافي بالإضافة لشي حويجات أخرى راه نقدروا نضيفهم هنا. دونك هنا تيبقى عليه يعني واحد التمثل وتيبقى عليه واحد الخلط يعني افيكتاسيون الشرح ديالها في هذا وهذا المثال بصراحة ما تيعكسش يعني داك l'affication ou l'usage de la notion d'affectation en général. Donc بالنسبة C, proposer une autre alternative permettant d'atteindre l'objectif qui était ci-dessus. Donc هنا بالنسبة لهاد لا بروبوزيسيون قلنا بأنها راه خلقة مشكل في الفهم ديال لا نوسيون. دونك دابور بروبوزيسيون بور ايفيتي هاد لو بروبليم هذا ديال لا ريبريزونطاسيون. شاف الصمد عطى مثال ديال لي كولور. نقدروا نشوفوا هو صراحة ما كاين ما احسن فاش تخدم داك اللوجيسيال تيسهل عليك صراحة. اللوجيسيال تيبين ليهم هي بيني وبينكم لا فاريابل il n'existe pas dans la nature. باش غادي تلقاو واحد ان اكزامبل من لونفيرونمون ديال ليليف. Les caractéristiques de la variable n'existent pas dans la nature. Donc, c'est quelque chose qui est abstrait. Donc, l'exemple, durant l'expérience ديالي اللي شفتو سميتو هو ديال لا بواط ماجيك. واش يديروا هذيك لا بواط ماجيك؟ شنو تيديروا فيها؟ اون بواط تيسيميليوها لا فاريابل، تيعطيوها كاع لي كاركتيرستيك اللي عند فاريابل. دونك كاركتيرستيك 1 كاركتيرستيك 2 كاركتيرستيك 3 تتولي انت اشنو تدير من بعد تتحيد بواط ماجيك وتتقول ليه راه سي لا فاريابل. هذا هو اللي شفت انايا زعما. اما في لا رياليتي سا نيكزيست با. كاين شي حاجه تتخويها وتتبقى فيها الحاجه اللي لو كونتوني اللي فيها. ما كايناش حاجه في لا ناتور تتخويها وتتبقى فيها نفس داكشي اللي كان فيها. الناس تخويها صافي راه خوات. Lorsque vous affectez quelque chose, ça veut dire normalement تتخوي واحد لا فاريابل. زعما بالنسبه للرؤيه ديال التلميذ راه غادي هكا تيفهمها. دونك تدير هذا راه هو هذا داكشي علاش ديك لا بواط ماجيك وتتعطي دوك لي كاركتيرستيك اللي عند لا فاريابل. ça veut dire que le contenu il s'écrase ولا الى خديتي الى افكتيتي لو كونتوني ديالها البواط اخرى
تيبقى تيديبليكا لو كونتوني، ماشي تيمشي هذاك لو كونتوني كامل، تيديبليكا تعطي واحد زعما نسخه من داك لو كونتوني اللي فيها. وهذه هذا هو اللي خص عندك لي كاركتيرستيك. وهذا الشيء 3 كاركتيرستيك واقيلا كاينين يكونوا عندنا فاريابل هما هاد non la valeur et le type. والدري حيت ما عرفتش هنايا شكون je ne sais pas si les apprenants vont arriver à assimiler. Lorsqu'on parle de la magie, l'élève il essaye de simuler، تيحاول تيتخيل، لان الفو تتهضر لي على لا ماجي دونك تدخلوا لشي حاجه كي نيكزيست با في لا رياليتي، زعما ديك Imagination. فيزيك دونك تيبدا يدير، ولكن دائما غيبقى فين ما غادي يبغي يدير شي اكسيون في ديك لا بواط il va revenir aux caractéristiques. Et c'est ça l'objectif, c'est que il va manipuler des variables en tenant compte des caractéristiques de cette variable. Merci. دونك المثال نخليو هاد نحتفظوا بهذا المثال ديال البواط ماجيك، بويسك راه انتيغري غير عطيو هذيك لي كاركتيرستيك، نحدو دوك لي كاركتيرستيك، حدو داكور. شي واحد 3 فراز، راه كاين شي 3 كاركتيرستيك نورمالمون. ما عقلش الا كان قدامه المانيوال، الاخ اللي دار قدامه المانيوال راه واقيلا فيه. واش من مانيوال بعدا الاستاذ؟ ما عقلتش. شوف الاستاذ راه ربما يكون عارف المانيوال. الا كان الاستاذ مازال عارف المانيوال صيفط لينا المانيوال في الشات حتى ندوزو لديك السؤال. واخا ندوزو لا كيسيون سويفونت، مابقاش الوقت بزاف. لا كيسيون سويفونت حتى هي راه فيها 8 ديال لي بوين. ولكن concevoir une épreuve d'évaluation pour la compétence intitulée exploiter les principaux services d'internet pour accéder à l'information et pour communiquer de façon synchrone et asynchrone. نزيدو الكاركتيرستيك déterminer قلنا caractéristique de la variable. هنا لي كاركتيرستيك يعني راه اليوزاج يقدر ما يكونش في هذا المثال صحيح ديال لابوط ماجيك. المانيوال حتى يقول لنا الاستاذ اش المانيوال نزيدو فوق هنايا باش يبقى الاخوان عرفوا اش من المانيوال. بالنسبه لهاد لي بروف دي فارياسيون صحيح سي رضوان، ممكن. الفكره ديالك زوينه فهمتها، غير هو باش نسهلوها ونبسطوها اكثر بلا ما نقولوا ليه عقل في دماغك، ولا كنديروا لهم 2 لوحات. اللوحه لاردواز العاديه غيكون مثلا كاتب واحد في لاردواز ديالو واحد الرقم، وغادي تقول الاخر ملي يوريه لك كتبو حتى انت في اللوحه ديالك نفس الرقم. دونك هو راه بقى عنده الرقم في اللوحه ديالو ولا في اللوحه ديال الاخر. فهمتي كيفاش؟ الاخر ثاني الا بغى يبدل غادي باش يقولها فوكالمون تكون مكتوبه باش تبان ديك اكرازي لا ديغنيغ فاز. باش نحيدو ديك ليماجيناسيون، لانه التلامذ اصلا ما عندهمش ليماجيناسيون. تحاول تباناليزي لهم المعلومه باش يلاه الله يفهموها. اذا القاعده تحتفظ في لاردوار ديالك باخر رقم تعطاك ديال لا فيش دابسونس راه فيها دي كولون، تزيد كاع توضح لهم فيش دابسونس راه لا كولون لو نون ديال لا كولون لي كاز تبين لك يعني راه كل ممكنش اصلا كما قلتي السميه يكون فيها واحد الكود مثلا نيميرو ديال المسار ولا الجنس ديال التلميذ الى اخره. هذه بور اكسبليكي يعني لي كاركتيرستيك ديال الفاريابل. Voilà. Donc, 2 apprenants dont chacun a un chiffre en mémoire. Si un apprenant annonce à l'autre son chiffre, ce dernier doit se rappeler de ce chiffre. هي اللي قال الاستاذ دابا راه تقريبا كتشبه لهادي.
غير هو غير هاد غير لو شيفر غيرو بلا نوت شويه، دار سكور شويه، ربما راه نفس الفكره، غير هي enfin, وضعيه مشابهه وصافي. deux apprenants dont chacun un chiffre en mémoire. Si un apprenant annonce à l'autre son chiffre, celui doit écrire le dernier chiffre reçu au lieu de son chiffre à son ardoise. صافي مزيان. سعدنا نعم. هايك في الميساج الاخر راه دخلت فيها داك لي زاردوات. واخا. Deux apprenants dont chacun possède un ardoise contenant un chiffre. Si l'un des apprenants annonce son chiffre à l'autre, ce dernier doit saisir ce chiffre dans son ardoise au lieu de le tien. Ok. غنحيدو هادي ونبدلوها بهادي. مرحبا. إذا نحطو هي لي كروند لين ديال هاد لا كيسيون 3 لأن الوقت ما بقاش، ومن بعد ندوزو. دونك هنا عندنا la question 3, concevoir une épreuve d'évaluation pour la compétence intitulée exploiter les principaux services d'internet pour accéder à l'information et pour communiquer de façon synchrone et asynchrone. La compétence intitulée. Donc concevoir une épreuve d'évaluation pour la compétence intitulée. واش هاد la compétence بعدا انا قلبت في les instructions officielles ما لقيتش هاد la compétence. جايبينها وقيلا غير بشي مانيول، ما جايبينهاش من les instructions officielles. كسر دوان ما قلتليش انا. ها هاد l'exercice il est contradictoire avec les orientations pédagogiques même. ما كاينش. علاش؟ لأن في en tronc commun on évalue par module et on n'évalue pas par compétence. الكومبيتونس ايوا راه ديجا غير ديال غادي الموديل. نود السير دوان مدبرين على هذا الامتحان راه c'est une erreur là، لأن هنايا راه c'est une compétence c'est pas le module. Le module c'est réseau et internet. هنا il parle de la compétence que d'internet. انترنت وي. حيت نورمالمون نعطيك اكزومبل الموديول 2 فيه لو سيستيم ديكسبلواتاسيون الوورد اي الاكسل، نورمالمون هادو بثلاثه خصهم يكونوا في كونترول واحد على حساب المذكره. ليفالياسيون. المنطوق ديال المذكره سي ايفالياسيون براتيك اي تhéorique après chaque module. Donc on évalue le module, on n'évalue pas la compétence. Donc il est contradictoire avec les instructions pédagogiques. ايفالياسيون ديال لا ولكن سيكونس. خصك تجاوب الا بغيتي تنجح. Oui, c'est ça. Rappeler les savoirs et les savoir-faire associés à cette compétence. On a la compétence séquence. Internet. Indiquer les critères de cette compétence. Pour chacun de ces critères, citer les indicateurs de réussite. Pour chaque critère, rédiger les questions nécessaires. Donc, il نحاولوا حنا نجاوبوا على الثلاثه. Donc نشوفوا غير quelques savoirs et savoir-faire ديال la compétence, quelques critères ونختتم هذا اللقاء. Savoir exploiter les principaux services d'internet pour accéder à l'information et pour communiquer de façon synchrone et asynchrone. savoir-faire. تفضل السي عزيز إلا عندك الانترفونسيون تفضل. مورا السي خلفي. تفضل السي خلفي. السلام عليكم. انا راه ما عرفتش فين راكم واصلين بالضبط. انا سمحوا لي بغيت نرجعكم واحد شويه اللور. مع راني خرجت ما عرفتكمش بالضبط فين وصلتوا. غير بالنسبه لذاك لا نوسيون ديال لا فاريابل لي لافيكتاسيون دي فاريابل، عندي غير واحد المثال ما عرف واش تتفقوا معايا ولا لا. الا اعتبرنا لي تليفون بورطابل مثلا نخدموا مثلا بواتساب ونعبروا بان واحد لو ميساج كيكون عندك السي عدنان وكتصيفطوا لي نتايا تنستقبلو انا في التليفون ديالي وانا كنعاود نصيفطو لواحد اخر. اذا هنا بحال الا اعتبرنا داك الميساج بحال واحد لا فالور ونافيكت ديك لا فالور داك لو تليفون. اذا هنا حيت كتصيفط لي انت لو ميساج هذا ما كيعنيش ان راك انت خويت لو ميساج من الريبيرتوار ديالك، وبالتالي راه بقى عندك
باش ما يترسخش للتلميذ داك المفهوم ديال الا جبت الميساج ديالك لعندي راه اوتوماتيكمون غيتحيد من عندك. بحال بغينا نخدموا بالسيستيم ديال الواتساب، واش ما كتتفقوش معايا باللي هذا المثال غادي يوصل المفهوم ديال لافيكتاسيون دي فاريابل او ميم طون يحافظ على داك انه راه واخا كندير افيكتاسيون راه كتبقى لا فالور انيسيال عند في لوريجين ديالها. ما عرف واش فهمتوا الفكره ديالي ولا لا؟ لا فهمتك يعني تستخدم لا فاريابل مثلا هو ميساج، لو كونتوني ديال الفاريابل هو داكشي اللي مكتوب في الميساج. فوالا سي سا وي. دونك الا صيفط لك بصح انا عنده الحق صيفط لك لو هي كونتوني زوينه ديال لا سيتوياسيون. الميساج، راه انا لو ميساج انيسيال راه بقى عندي انا، ولا كوبي ديالو راه وصلتك انت. سي سا وممكن يكون تيب عارف. ايماج، ممكن يكون تيب اوديو، ممكن يكون تكست. كما قلتي يعني راه اخر حاجه تنشوف هو ديك لا ديرنيير فالور روسي في لو ميساج. سي كلير، بون شوا مزيان. اخر حاجه تنشوف في الميساج راه هي ديك لا ديرنيير فالور. نفترض ان الشيء اللي كاين. اش بالك تصمدوا الاخوان لا مزيان تبارك الله عليك، لا مزيان، فكره مزيانه. لا مزيانه سي الخلفي زوينه هذه. علاش؟ حيت فيها حتى لي تيب ديال لي فاريابل كاينين واضحين تمايا. ممكن نصيفط ميساج، ممكن نصيفط يعني تكست، ممكن نصيفط ايماج، ممكن نصيفط اوديو، ممكن نصيفط فيديو. دونك هنا لي تيب دو فاريابل كاينين بزاف. لا فاريابل نحسبوها هي سي لو ميساج، الكونتوني نعتبروه لافيكتاسيون هي انفويي. دونك حنا غادي نقولوا افيكتي هي انفويي. هو لو كونتوني نعتبروه هو لو كونتوني دو ميساج هو لا فالور. هو لا فالور فوالا. وهذيك العمليه ديال انفويي هي افيكتي. فوالا envoyer le message c'est l'affectation. سيب صمد والاخر حتى هو راه يقدر يرجع ليه، فهمتي؟ الاخر حتى هو في ديك المشكل اللي وقع في انه الحيط ما كيرجعش لابغوس. دابا هاد الروتور هذا ممكن. صافي يعني الشاطره في envoyer recevoir. سيد نعم. بالنسبه للميساج انا كيبان لي سي اون فاريابل و سي اون فالور. الميساج هو لا فالور. اما لا فاريابل هي داك لا كاز اللي كيتكتبوا فيها لي ميساج، اولا داك لا كاز اللي كيوصلوك فيها لي ميساج. هيا دابا انا قلبت في لي ليفر على هاد فين شمن ليفر كاينه في لو شومان دو لا ريوسيت. Donc, une boîte nommée mémoire. Ils ont déjà même nommé la boîte, ils l'ont nommée mémoire. À la particularité suivante. Toute nouvelle valeur entrée dans la boîte remplace l'ancienne. Et toute valeur sortie de la boîte laisse une copie dans la boîte. C'est les caractéristiques d'une variable. هذه داكشي اللي لا فاريابل هي تدير هكا. دونك تتعطيه هاد لي ريغل، دونك وتتبدا تخدم هما مدايرين هنا اون اكتيفيتي، مدايرين اون بواط ومدايرين فيها رقم، وتيقول لك هاد لا بواط غتعطي لا بواط لا ميموار غتعطي لا ميموار بي، دونك ها لافيكتاسيون وتيدخلوا تبقى دير كاع لي جيستيون ديال لا ميموار. راه داخلين كاع ميم mémoire affecte à mémoire, on affecte à mémoire plus 2. Oui. Donc المثال c'est juste pour déterminer les caractéristiques d'une variable. Les caractéristiques ديال variable حيت ما كاينش ماشي l'usage. Même l'usage. L'entrée et le sortie. C'est l'affectation. L'entrée, c'est lorsque la variable reçoit une valeur. La sortie, c'est lorsque le contenu de la variable est affecté à une autre variable. Oui. Donc, le chemin de la réussite. Oui, les deux caractéristiques de la variable.
dans la nature il n'existe pas la notion de variable, il n'existe pas. ميم دابا غنعطيكم انا دابا المثال ديال الدري ونقولوا ليه رقم ونقولوا ليه من بعد قول الرقم وسميتو، واخا غنقولها ليه غنعطيه انا ديك لا ريغل غتخلي عندك لو ديرني نومبر، ولا سولتو شنو هو الرقم اللي كان عندك قبل من هذا غيجاوبني. ما تيكرازيش سي اكرازي وحده. لا أنا تنهضروا على لي زاغدواز السي، لي زاغدواز ماشي حيدنا ديك الفكره ديال انه يديروا في راسو او لا يبقى عاقل عليه، تنسولو غير على اشنو مكتوب في لاغدواز ديالو. ميم في لاغدواز دونك خصك تدخلي لا نوسيون الفو افاسي لونسيان اي ميتر لو سميتو هي درتي ليكرازمون هي هذيك. راه خصك هالي كاركتيرستيك اللي عند فاريابل سينو راه كتب لك بليزيور شيفر. اي اكزومبل ليكزومبل اللي درت دابا انت غير هادو مديرين بواط وانت درتي لاردواز، راه هي شي سي عبد الصمد، راه هي خص عند كاينين دو كاركتيرستيك اللي عند لا فاريابل، دو كاركتيرستيك باش نفهموا حنا كوم ادولت خصنا نفهموا كاينين دو كاركتيرستيك. اي اكزومبل بغيت ننزلو خصني نعطيه دوك لي دو كاركتيرستيك. سي سامبل. شنو هما لي كاركتيرستيك اللي عند فاريابل؟ هي انها ملي تستقبل اون نوفيل فالور تتاكرازي لونسيان، هذه الخاصيه الاولى. والخاصيه الثانيه هي لورسكيل دون son contenu à une autre variable il laisse une copie ما تتبقاش فيد. وهذه ما كايناش في الكاس، ما كايناش في الكيسان، ما كايناش في حتى حاجه، وما كايناش حتى في لابواط. ميم لابواط ما كايناش فيها. داكشي علاش يزيدوا ديك لا نوسيون دو ماجيك، ماشي زايدين السحر. ما كاينش السحر، كاين لا حمامه تدخلش لا حمامه غتدخل، كاينين دي فالور، كاين دي كونتوني، كاين دي سميت. ولكن شنو حنا ملي درتي لاردواز فوزافي درتي هاد جوج الخاصيات. ملي غادي دير غتسميهم نوت وغتسميهم سميتو غدير هاد جوج خاصيات. هما وبالنسبه للمثال ديال السي الخلفي كيبان لي حتى هو فيه كاع دوك لي كاركتيرستيك بلا ما حنا فيه هاد جوج خاصيات، فيه هاد جوج خاصيات. فوالا دونك جوج ديال الخاصيات اللي مهمين في فاريابل هما. انا راه ما كنتش نسمع ديك الساعه لانك تنقلب وتنسمع السي الخلفي تيهضر ما تبعتش معاه. غير في لي ميساج il n'y a pas l'écrasement, il y a le cumul. عندنا لا ليست ديال لي ميساج كاملين تيبقاو عندنا. تيبقى كلشي مجموع. ليكرازمون ما كاينش. ما كايناش ليكرازمون، لا نوسيون ديكرازمون ما كايناش. حنا خصنا الاليه اللي تحافظ لينا على لا ديرنيير فالور، ديرني ميساج. ما عندناش حنايا. كاين الا مشيتي للكونت ديالك غتلقى لو كومول ديال لي ميساج. ايوا نحتفظوا بهذيك ديال لي زاردواز كتبان لي هي الاقرب شويه. سي سا عيد قلت لك انا دائما حيت قلتي لي انت خصنا حنا نفهموا باش شنو اللي خصنا نفهموا على ان الفاريابل عندها جوج خاصيات. لا كاز ميموار هادو هما جوج كاركتيرستيك اللي عندنا. اي اكزومبل بغينا نديرو خصو يكون تيجسد لينا هاد لي دو كاركتيرستيك. الا نقص فيهم شي واحد غادي يخلق لومبيغويتي، وهذاك هي اللي هما السير لومبيغويتي ديال لي فير. نعاودوهم اللي هما السير دوان نعاودوهم. هما اكرازي ديك لا فالور انيسيال. toute nouvelle valeur entrée dans la boîte remplace l'ancien. C'est l'écrasement, c'est la notion d'écrasement. دابا انت بالنسبه لك انت كوم اونسينيون غتهضر على ليكرازمون، ما غتقولهاش ليهم حتى تطبق معاهم هذه العمليه هذه ويفهموها ويقول لك بان تتحيد اشنو ملي تدير هذه لا فالور تتحيد. اون ابل سيت اوبيراسيون ليكرازمون. والثانيه هي اننا هاد لا فاريابل lorsqu'elle donne son contenu à une autre variable il laisse une copie. Il garde son contenu. Il garde une copie. دونك شنو تتستنسخ راسها. تتنسخ راسها في الاخر لا فاريابل اخرى. هادو هما الجوج اللي كاينين. اي اكزومبل بغيتي دير اللي يعجبك. انا ما تنقولش لك دير حيد لاردواز، دير طابلو، دير دي كاغوط رسمهم وسميتو غيكون عندهم هذه الخاصيه. حيت هذه الخاصيه ما كايناش في لي فير السي عبد الصمد. حيت قبيله تقولي بان هذا المثال تيشرح راه الدري غادي يوضع لك كيسيون، غيقول لك اسيدي هذا الكاس
فيه النص، هذا الكاس فيه مثلا لي 3 كار ديال الماء، وهذا الكاس فيه النص ديال الماء. خوي هذا في هذا تخلطوا. واش غيتخلطوا؟ ما يقدوش. اي عمر تعمر وي. اي والله حنا ما عندناش ان كاز ميموار اللي تتعمر تفيض. انا شخصيا هذا المثال هذا كنستعملو غير في ديك لا بيرميتاسيون فقط، ماشي في لافيكتاسيون. كنستعملو غير في لا بيرميتاسيون. الا بغينا مثلا نخويو واحد لو كونتوني ديال واحد لو فيرب ان اوتر، وهذا عامر وهذا عامر، اش غادي نديرو؟ كنحتاجو لا اسمح لي يا سي ديال عبد لافيكتاسيون تتفقد فاش تبدل من كاس لكاس، راه نمشيو نكارد با ديك لا كوبي. لافيكتاسيون غير بلاتي واحد بيرميتاسيون. باردون لا بيرميتاسيون راك تتسيبوزي بان داك الانترميدير اللي تجيبو خاوي، راه هي هذيك نفس الخطا. هذا هو لا فاريابل اللي يلاه كتصاوب راه كتكون فيد. مثلا ملي يلاه كنصاوبوا اون فاريابل دو تيب فير، دونك راه سيبوزون لا راه خصنا نافيكتيو لها واحد لا فالور في الاول اللي هي زيرو، مثلا سوا ا ولا في فير، سوا في سا ديبون. قيل بلاتي اسمح لي هذه القضيه ما مأكدش، ولكن راه سا ديبون لي لونغاج. قيل كاينين لي لونغاج اللي تيخدموا بسميتو لي فاريابل تيكون فيهم اون فالور الياتوار. تو كري لا فاريابل غير تتكرييها تتكون فيها اون فالور الياتوار. عمرها ما تتكون فري. كاينه هذه المساله، عمرها ما تتكون هو في لي ريغل صح، ولكن هو في لي ريغل ديال لا كرياسيون دي فاريابل ضروري تانيسياليزيها. مثلا نهضروا على الجافا، نهضروا على كوتلين. علاش تانيسياليزي؟ علاش راه ديك لا فالور الياتوار الا كانت باش تولي تتعرف لا فاريابل، تتيدونتيفي لا فاريابل. لا حيت كاين واحد لا نوسيون اخرى سي رضوان الطويل. كاين حنا كنعرفوا زيرو، وكاين واحد لا فالور اخرى سميتها نول. يعني شنو هي نول؟ يعني راه حتى زيرو ما كاينش. نول يعني ما كايناش، بحال داك لو كونتوني ديالها انديفيني، زعما بحال ما كاينش، نيكزيست با. اما ملي تتقول لها زيرو راه ديجا زيرو، راه سي اون سا فالور. ديبون على لي لونغاج، سا ديبون على لي لونغاج. هذاك الشيء كل لونغاج ما كايناش. اما فيد ما كايناش، راه نول راه سي با فيد. وما اختتموا هذا اللقاء هذا. كاين شي مقترحات بالنسبه لهذا لو طابلو د لا كومبيتونس اون بغيف؟ سينو غادي نحطوا هذا الكروكي هذا و يا فو دو جوي هاد لاباط هادي بالنسبه ديال لي بروف. انا لي بروف راه تاخذ لنا وقت كبير صراحه باش الا بغي واحد لي بروف دي فارياسيون. هنا راه كاين الا بغينا بروف دي فارياسيون، هنا راه كيسيون راه فيها لا فيش ديفالياسيون، فيها لي بروف ديفالياسيون، فيها راه لي سافوار ديتيرمين دي سافوار، لي سافوار فير، لي كريتير، لي انديكاتور. دونك لا فيش ديفالياسيون وعاد لي 3 عاوتاني كيسيون دوني بور لي كيسيون دوف بور شاك كريتير ريديجي لي كيسيون نيسيسير. دونك هنا راه لا فيش ديفالياسيون اي لي بروف ديفالياسيون. هنا دو طاش افير هنا بالنسبه لنا. هي سي عدنان غير نصيحه في الامتحان ديروا لا ليكتور ديال ليكزامان كامل وشوفوا. راه بعد كاينين امتحانات اللي تيبنيوهم على السيناريو بيداغوجيك وتتكون لا كيسيون ديال لي فالياسيون تتكون صغيره، تتكون اما اون سيتياسيون ديفالياسيون غادي تصاوبها باكزيرسيس ولا بسيتياسيون صغيره ولا شي حاجه، ولكن تيكون ليكزامان كامل مبني على لو سيناريو بيداغوجيك. وبعد النوبه تيكون ليكزامان مبني على ليفالياسيون. بحال هذا راه مبني على ليفالياسيون، راه 8 بوين على ليفالياسيون، وغادي يرجعوا لهذاك الشيء اللي لي نوسيون اللي شفتو في الاول. بحال دابا انا هذا نجي نخدم هاد لا كيسيون 3 هي الاولانيه، لان فيها يعني نقرا لي كيسيون 3 ونشوف نقرا لي كيسيون 3 ونشوف ديك الساعه شنو هو لا بونديراسيون فين غاديه. لان لي كيسيون سون بونديري. لا شتو عير لي نوت راه غيعطيكم ونمشي للقنت اللي فيه لي نوت بزاف، هو اللي نعطيه الوقت من الاول باش الا ضيق عليا الوقت ولا شي حاجه ما نطيحش في هذا. لا مويه راه تكون عندك بحال دابا ديجا دابا بحال هكا. دابا
هذا الامتحان الا ساليتي بحال هكا في هذا الوضع فاش سالينا حنايا تيجو سور 12 بوان بزاف. صاي دونك تبدا تبدا تقرا بويت دير واحد لا ليكتور كومبليت ديال ليكزامان تضرب كله اكزرسيس كيبان ديال لك 5 راه دونك راه غادي تافونسي على سميتو. سي فري. اذا نختتم هذا اللقاء، وشكرا لكم على